monde, j'espère que vous allez bien. Aujourd'hui, comme c'est promis, je vais vous montrer mes achats, ce que j'ai acheté pendant les soldes. السلام عليكم مرحبا بكم فيديو جديد نتمنى تكونوا بخير وعلى خير هذا النهار كيف ما وعدتكم غادي نوريكم شنو شريت في لي صود وكذلك تلبية للطلب العديد من المتتبعات ديالي اللي قالوا لي بلي تعجبهم نوريهم لي زاشا ديالي دونك غادي نوريكم هذا النهار شنو شريت في صود وفكره اللي بغيت نوصل لكم عاوتاني هي انا الناس بزاف كاينين اللي ما كي لما كيزعموش على لي مارك بالنسبه ليهم فراسهم تيقولوا باللي الماركه راها غاليه نو خاصكم هي تقلبوا بعض المرات في لي سولد راه حنا كنلقاو حوايج زوينين وماركه بالثمن ديال الحوايج زعما بواحد الثمن رخيص داك الثمن زعما ما تلقايهش حتى في المارشي حوايج ديال الشينوا وتقدر تلقايهم غلا من الحوايج الماركه بعض المرات l'idée, ce que je voulais vous transmettre, c'est qu'il faut oser les marques parce que des fois, pendant les soldes, on trouve des affaires de marques avec des bons prix, moins chers que les affaires, ce qu'on peut trouver dans les marchés qui sont fabriqués en Chine. Et des fois, ça peut être plus cher que la marque. غادي نبداو بديسيغوال نوريكم خديت هاد لافيست هاد لافيست عجبتني بزاف جايه مستيليا فيها هاد لي بتي ديتاي هاكا في لي مونش هادي كانت كدير 105 الاورو سيت فيست اي فيزي 105 اورو chez Desigual après la remise moins 60% je l'ai payé à 42 euros pour dit Pinky ça des promos oui ni bizar dit Hada Benti dit Hada Benti dit on quand il dit 30 euros quand il dit 30 euros dit on 50 euros هذا مزيون وسخيخن وخديت هذا حتى هو هذا حتى هو كان تيدير 18 اورو خديته ب 7 اورو وخديت هادو دي تيشيرت هادو كانوا كيديروا 16 اورو خديتهم 3 اورو دابا نوريكم شنو خديت من لا بتيت بومب ا ماتنون جو في فو مونتري سو كو جي بري دو لا بتيت بومب لا بتيت بومب دونك خديت هاد دودون كانت كدير 115 اورو جو لي بايي ا 30 اورو جي بري دي شورتور لي شورتور خديتهم تاهما من لا بتيت بومب 79 اورو و 90 سنتيم تقريبا 80 اورو قلت 16000 ريال خلصتهم ب 3000 ريال سي شوسيغ ايز ايتي ا بريس 80 اورو جي لي بايي ا 15 اورو اي سون مانيفيك اي سون تري تري بيل ا 15 اورو Voilà. Après j'ai pris ces chaussures là. Elles sont magnifiques aussi. Celle-là aussi à 15 euros. Hado, tu en as 15 euros. 15 euros. Je vais faire un petit peu. Voilà, il faisait 69,90. Voilà, 69,90. Presque 90 euros. Donc, je l'ai payé à 15 euros. Voilà. J'ai pris aussi ça, toujours chez la petite banque.
هادو حتى هما من لابتيت بون، حتى هما 15 يورو. هادو دي باسكيت خفافين بحال ما لابسه والو، لي سون تري ليجي، سون تري بيان. سا اوسي Elle faisait 60 euros. Je l'ai payé à 15 euros. Et voilà. Et voilà. C'est tout ce que j'ai pris. Hadouma les bottes les frites. Nous aurons qui joue le sang. Qui joue le sang. هادو لي بوتين الاخرين شو كي تيجي في اللبسه. اي فوالا لي زوتر بوتين شو تاني شو كي جاو في اللبسه. جاو زوينين بزاف بزاف، جاو زوينين بزاف بزاف، خفيفين بحال ما لابسه والو، بحال ما لابسه والو. وهادي لا بتيت فيست لي خديت، لا بتيت دودون كي جي بري اوسي دو لا بتيت بومب. Regarde comment elle est belle. Elle est vraiment belle. Elle est très chaude. Regarde. Elle est très belle. J'adore. J'adore avec les chaussures. C'est vraiment magnifique. Elle faisait 119 euros. Je l'ai payé à 30 euros. Vraiment, c'est de la qualité. Et celui-là, c'est le t-shirt que j'ai pris de chez Pinky. Il faisait 3 euros. Voilà. Et là, c'est la veste ce que en jean, ce que j'ai pris de chez Desigual. Elle est très belle avec ces détails comme ça. Avec le t-shirt, ça va très bien. Et si je le ferme comme ça, ça va faire ça. Voilà. Là, dans les manches, vraiment j'adore. Elle est magnifique, elle est magnifique avec les chaussures aussi, ça va très bien. J'adore avoir dit son Pinky. Ça la rend zwin bzaf, j'aime. Pour dit had le pull hadan fi had العقيق هنايا جاي فيه هاد الديكور بحال هكا. وكانت هذه هي المشتريات ديالي. نتمنى يعجبكم هذا الفيديو، نتمنى انكم تكونوا استفدتوا شي حاجه من هذا الفيديو، ونتمنى كذلك بان القناه ديالي تكون كتفيدكم بشي حاجه في حياتكم. وشكرا لكم على مشاهده هذا الفيديو، ونتمنى انه يكون عجبكم. والى اللقاء فيديو قادم ان شاء الله. وما تنساوش لي لايك، واللي ما ابونيش يابوني، وما تنساوش تفعلوا الجرس باش ديما يوصلكم الجديد ديالي. والى اللقاء فيديو قادم ان شاء الله. ونقول لكم راني كنحبكم بزاف بزاف، وكنموت عليكم. تهلاو فراسكم.